یا ایها الناس اے خلقو اعبدو بندی کوئی ربکم درفستاسو الذي غذات دے خلقکم چی پیدا کری تاسو والذین واکسانی پیدا کری دی من قبلکم چی مخکستاسو نو لعلکم تتقون خامخا ویرگئی دا اللہ نام الذي اللہ غذات دے جعل لکم الارض چی گرزولی دا استاسر پارزمکا فراشا فرش والسماء او گرزولی دے اسمان بناء چت وانزل ورولی دی من السماء دبرنا ما انو بدباران فاخرجا فسرا وستی دی بی پد سرا من الثمرات میوے رزقا لکم دپارا خوراک ستاسو فلا تجعلوا فاستاسو مگرزوی للہ اللہ لرا اندادا شرکان وانتم تعلمون او تاسو خفوئی گئی وَإِن كُنتُمْ او کیتاسو فی ریب پشکی مما دا کتابنا نزلنا چی نازل کردے منگا علا عبدنا پخبل بندبانے فاتو پسراوڑے بصورت یو صورت من مثلہی پشاند دی قرآن ودعو را اغوڑے شہداءکم گواہان ستاسو من دون اللہ ما سواد اللہ نا ان کنتم صادقین کیتاسو رشتیا وینکی فَإِن لَمْ تَفْعَلُوا كَوَمْ نَكَدَا كَارْ وَلَنْ تَفْعَلُوا هِرْگِزِ نَشَيْ كَوْلَي فَاتَّقُوا النَّارَ زان بچ کئی دورنا التي اغور وقودها الناس چی خشاک دے خلق دی والحجارت او کانی دی عدت تیار شوی دے دا اور للکافرین دا پارا دا کافرانو وبشر الذین ازر ورکا کسانو تا آمنو چیمان راوڑے دے وعملوا الصالحات وعملون کڑی دے نیک ان لهم یقنن ددی دا پارا جنات جنتون دی تجری چی بیگی با من تحت الانہارو لاندے ددین ولی کلما ہر کلا رزقو چی ورکڑی شدیتا منها ددی جنتوننا من ثمرت میوی رزقن دا پارا دا خوراک قالوا نوبو ایدی هذا الذي دا اغرزق دے رزقنا چرکڑی شیو منگتا من قبلو مخی وَأُتُوا اور راوڑلے کی گیبا دیتا بیہی دا رزق متشابہن یوشان فَلَهُمْ دَدُوِدَ پاربا فیہا پدے جنتن کی ازواجن بیبیانی مطہرتن پاکشوی وَهُمْ اودیبا فیہا پدے جنتن کی خالدون ہمیشوی ان اللہ یقینا اللہ لا یستحی حیانکی اند دینا یضرب چی بیان کی مثلا پا مثال کی ما بعوضتن یوماشے فما فوقها یاد پاسد ماشنا فاما الذین فساکسان آمنو چیمان راوڑے دے فیعلمون فزدی پوئیگی انہو الحق چی دا مثال حق دے میں ربهم دا طرفا دا رب دینا واما الذین واکسان کفرو چو کفر کڑے دے فیقولون فسوائی دی ماذا اراد اللہ چی سیراد کڑے دا اللہ بہذا مثلا پا بیان دا دی مثال یضلو گمراہ کئی اللہ بیہی پدی مثال بانے کثیرن دیرو لرا ویہدی او ہدایت کئی بیہی پدی بانے کثیرن دیرو تا وما یضلو او نگمراہ کئی بیہی پدی بانے الا الفاسقین مگر فاسقان الذین فاسقان اکسان دی ینقضونا چمات ایدی عہد اللہ وعدد اللہ من بعد میثاقه پصدق لکوالی دینا وَيَقَطْعُونَ وَپْرِكَ إِذَيْمَا أَمَرَ اللَّهُ أَغَاچ حکم کردے اللہ بِهِ پاغے ایو صلاة پیوسوالی وَيُفْسِدُونَ وَفَساد کئیدے فی الْأَرْضِ پزمک کے اولئکم دا کسان هم الخاسرون نمدیدی تاوانیان کیف تکفرون سرنگا کفر کوئی تاسو باللہ فاللہ وکنتم حال دادے چوئی تاسو امواتن مڑا فاحیاکم پس راجوندی کلی تاسو ثم یمیتکم بیابا ملکی تاسو لرا ثم یحییکم بیابا راجوندی کئی تاسو ثم الیہی بیابا دے اللہ تا ترجعون تاسو ارگر زیدے شیک هو الذی خاص اللہ غزاد دے خلق لکم چی پیدا کری دی ستاسو پارا ما فی الارض آسا چزمک کی دی جمیعن طول ثم استوى بے ارادہ اکھڑا الى السماء اسمان تا فسواہن پس برابر جوڑ کل دے لرا 7 سماوات و اسماننا وهو اودا اللہ بکل شیء علیم فرسمانے پوئے دے